لا اكبر خمش کی لکھا تیا لانگو وار دیا تسی کیسٹ ریکارڈ سنیا جونا موڑ اے اس ویلے دی گل ہے جدوں جونا موڑ لانگو وار دیا تیا لٹنے جاندا ہے لا پیش کر رہے ہیں تسی فلم دیکھی ہونی ہے فلم چ میرا رول بھی دیکھیا ہونا ہے انسپیکٹر ہرنیک سنگھ لا پیش کر رہے ہیں جس ویلے جونا موڑ لانگو وار دیا تیا لٹدا ہے ایک کڑی مینا مار دی ہے اس ویلے دی گل کر رہے ہیں ہاں جی ਨੂੰ ਘੋੜੀ ਜਾਉਨੇ ਰਫਲ ਚਲਾਈ ਐ ਤੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਟੇਤੀ ਚਾਦਰ ਖੋਲ ਪਿਛਾਈ ਐ ਜਦ ਕੇ ਕੱਟੇ ਵਕਤ ਨੂੰ ਕਦ ਨਾ ਦਿਵਾ ਜਾਣੇ ਮਾੜੇ ਲੁੱਟੀਆਂ ਦੀਆਂ ਲੋਗੋ ਵਾਰਦੀਆਂ ਜਾਣੇ ਮਾੜੇ ਲੁੱਟੀਆਂ ਦੀਆਂ ਲੋਗੋ ਵਾਰਦੀਆਂ ਜਾਣੇ ਮਾੜੇ ਲੁੱਟੀਆਂ ਦੀਆਂ ਲੋਗੋ ਵਾਰਦੀਆਂ پچھلے سال پر ڈاکو کدے کڑیاں چڑیا لٹتے نہیں ہوتے کی میرا مار دیا دو سو روپیہ پھر مانک صاحب ویاہ لکھا کری